یار، وڏو ڪو ڪوڙو ماڻهو آهين يار. هائين، اي ڪڪڙ ٻانگا به ڏي، تون ته ڪئين آهي ڪونه ڪڪڙ. ماڻهو ڀلو آهين يار. واهه ڙي واهه. مينهن واري بات تي نه اعتبار آهي نه، ڪڪڙ واري بات تي اعتبار ڪري رهيو نه. ڇڏ مذاق يار مڪا، مهمان آيا، روٽي ڪرڻي آهي، ڪڪڙ ڏي لي جائون. پڇي دوستي ڪهڙي ڪم ري؟ ڪڪڙ يار هون ڪو ڏياني، مين ڪن آهي هڪ ٻانگو ڪڪڙ. يار ڪڪڙ ڪو ڏيني يار، پڇي آپڻي سنگت ڪهڙي ڪم ري؟ سنگت ختم هو وئي. سر کپي حاضر، پر ڪڪڙ ڪونهي آپڻ. معنيٰ تون سر ڏئي سر، باقي ڪڪڙ ڪو ڏئيني. ها ها، تون ئي سمجهه ڀلا. تين ۾ هي آسرو ڪو آهي نه، بس آسرو پلهان ٻيو ڪي ڪران، جاهون ٻيجڻ ڪٿي کڻ، ڪٿي کڻ هٿ آيا ٿو نيڻ. نه آهي سر ري تين بات ڪري، سر ڏيان ٿو، اي ئي جي ٻيجي ڪي ڪي سر ري بات ٿو ڪرين. سر آپان اي ئي جي ٻيجو ڪي سر. اڇا اڇا، اي ئي جي ها نه. ليڻ تون ڪڪڙ آهين ته ڪٽين ويٺو. ڇڙا اڳاڙ سفين جهڙو ڪٽان.